همدیاران عزیز، انتخاب کنندگان ارجمند، طبق فرمان پرزیدنت جمهوری تاجیکستان درباره تعیین انتخابات دعوت نوی مجلس عالی جمهوری تاجیکستان و مجلس‌های محلی وکیلان خلق از 4 دکمبر سال 2024 انتخابات دعوت نوی وکیلان مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان و مجلس‌های محلی وکیلان خلق 2 مارس سال 2025 برگزار می شود. در رابطه با این امروزها در تمام شهر و ناحیه‌های کشور نامزدهای پیشبری شده با انتخاب کنندگان واخری و صحبت‌ها برگزار نموده ایستاده‌اند. انتخابات همچون معرکه سیاسی پیش از همه برای نسل‌های امروز و آینده مملکت و پیشروی جمهوری تاجیکستان در همه ساحه‌های مهم جامعه شرایط بهتر فراهم می‌آورد. همدیاران عزیز، اشتراک در انتخابات یکی از حقوق‌های اساسی سیاسی خود را در عمل تطبیق نمودن انتخاب کنندگان است. در همین زمینه اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان تاکید نمودند که انتخابات افاده عالی به واسطه حاکمیت خلق توسط اظهار آزادانه و اختیاری اراده انتخاب کنندگان بوده به طور دموکراتی و آزاد و شفاف برگزار نمودن آن یکی از وظیفه‌های مهم دولت می باشد. در تشکل فرهنگ سیاسی و خودشناسی و خودآگاهی مردم، متحدسازی جامعه، تحکیم اقتدار مدافعوی کشور، تأمین امنیت شهروندان، فعالیت حزب خلقی دموکراتی تاجیکستان با راهبری به واسطه رئیس معظم حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان نقش مؤثر داشته سهم سزاوار دارد. همزمان ثمره تطبیق هدف‌های معین کرده حکومت مملکت و برنامه‌های حزب خلقی دموکراتی تاجیکستان نشان دهنده‌های ارزشمند به حساب رفته با پیشروی‌های اقتصادی و اجتماعی موقع بین المللی تاجیکستان در دوران استقلالیت خیلی مستحکم گردید. حزب خلقی دموکراتی تاجیکستان واقعاً خلقی بوده، با خلق رابطه دائمی دارد، مراجعت شهروندان را به نوبت گرفته، پیشنهادها و نیازهای مردم را تحلیل کرده به رئیس محبوب حزب خلقی دموکراتی تاجیکستان پیشنهاد میکند و برای حل و فصل آنها در مقامات دولتی تصمیم‌های جدی گرفته می‌شوند. حزب خلقی دموکراتی تاجیکستان با مسائل تهیه قانون‌های نو و پیشنهاد تغییر و علاوه‌ها به قانون‌های موجوده با مقصد رسیدن به هدف‌های استراتژی ملی رشد جمهوری تاجیکستان برای دوره تا سال 2030 جهت تأمین سرعت بلند رشد اجتماعی و اقتصادی کشور کاربری می‌نماید. مقصد اساسی من با اشتراک بی‌واسطه خود در فعالیت مقامات نمایندگی مساعدت نمودن و عملی گردانیدن سیاست پیشگرفته اساسگزار صلح و وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان، رئیس حزب خلقی دموکراتی تاجیکستان محترم امامعلی رحمان بهر بلند برداشتن سطح زندگی مردم در بنیاد جامعه آزاد و سهمگذاری در پیشرفت اجتماعی جامعه می باشد. بندهای اساسی برنامه پیش از انتخاباتی من همچون نامزد به وکیلی مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان از برنامه پیش از انتخاباتی حزب خلقی دموکراتی تاجیکستان برای سالهای 2025 2030 و سیاست استوارانه حکومت جمهوری تاجیکستان سرچشمه گرفته زیر شعاری برای پیشرفت و سعادت خلق تاجیکستان آماده و تهیه کرده شده است. در سمت تحکیم بخشیدن آزادی و استقلال، وحدت و یگانگی و ثبات و امنیت در جامعه، پس از به دست آوردن استقلالت دولتی و به امضا رسیدن سازشنامه عمومی استقرار صلح و رضایت ملی، جمهوری تاجیکستان به مرحله نوی انکشاف تاریخی وارد گردید. در جامعه نوبنیاد دولت تاجیکان روندهای دموکراتیک کنانی جامعه، اصلاحات سیاسی و حقوقی، اقتصادی و اجتماعی، فرهنگی و معنوی،
و احیای ارزش‌های ملی آغاز یافتند. پیشوای ملت بارها قید نمودند قدر و منزلت سند صلح ما برابر با اعلامیه استقلالیت ماست، چون که یکی اگر برای ما مستقلیت آورده باشد، دیگری در سرزمینی اذیت دیده ما صلح و ثبات و وحدت ملی را تأمین نمود. نقش وحدت ملی همچون دستاوردی بزرگ مردم تاجیکستان در متحد نمودن هموطنان و از خطر نابودشوی نجات بخشیدن دولت نوین تاجیکان بغایت بزرگ بوده. آن همچون پدیده نادری دوران صاحب استقلالی مملکت می باشد. بنابراین در سمت مذکور در تحکیم و صلح و ثبات و وحدت و رضایت ملی همچون دستاورد بی‌نظیر خلق تاجیک دائما تلاش می‌ورزم. جهت تحکیم استقلال دولتی، وحدت و امنیت ملی، ثبات سیاسی و یگانه تاجیکستان با نظر داشتی روندهای مرکب جهانشوی و وضعیت جهان معاصر در تکمیل قانونگذاری کشور فعالیت می‌نمایم. در سمت سیاست اقتصادی، بعد از صاحب استقلال گشتن جمهوری تاجیکستان در نزد دولت و حکومت غیر از مشکلات سیاسی پیش از همه مشکلات اقتصادی می ایستاد که با اندیشیدن چاره‌های مؤثر و سیاست درست در دوام 33 سال درجه رشد آن مراتب‌ها زیاد گشت. ضمن ارائه پیام به مجلس عالی از 28 دکمبر سال 2024 پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان ابراز داشتند که اقتصادات کشور در سال 2025 صرف نظر از تحولات در اقتصاد جهان ادامه داشته و تأثیر منفی عامل‌های بیرونی به اقتصاد ملی در نتیجه تطبیق ثمرناک اصلاحات اقتصادی در 5 سال اخیر رشد اقتصادیات تاجیکستان همساله به حساب میانه در سطح 7.7% تأمین گردید. مجموع محصولات داخلی از 130 میلیارد سومانی سال 2023 به بیش از 150 میلیارد سومانی در سال 2024 رسید. سرعت رشد واقعی اقتصاد ملی در سطح 8.4% تأمین کرده شد. علاوه بر این، پیشوای ملت تاکید نمودند که در سال 2025 دایر به مسائل پیشگیری کردن تأثیر خفای احتمالی به اقتصاد ملی، تشکل اقتصاد سبز، رقمی کنانی خدمت رسانی‌های دولتی و استفاده وسیع حساب برابر کنی‌های غیر نقدی تدبیرهای مشخص اندیشیده شوند. از این خاطر در سمت سیاست اقتصادی برای تهیه قانون‌های نو و پیشنهاد تغییر علاوه‌ها به قانون‌های موجوده با مقصد کامیاب شدن به هدف‌های استراتژی رشد ملی تاجیکستان برای دوره تا سال 2030 شرکت می‌ورزم. جهت ادامه دادن تطبیق کنسپسیای تشکل دهی حکومت الکترونی در نظام مقامات دولتی و تأمین کردن رشد اقتصاد رقمی و سودای الکترونی شرکت می‌نمایم. در تأمین استقلالات انرژتیکی و استفاده ثمره بخش نیروی برق کاربری می‌کنم. برای بهتر نمودن حالت ملیوریتیوی زمین‌ها، از خودکنی زمین‌های نوی آبیاری شونده و برقرارسازی زمین‌های از گردش کشاورزی بیرون مانده کاربری می‌کنم. برای ادامه تدبیرهای آبادانی و بنیادکاری در شهرک و دیهات ناحیه‌های رودکی و ورزاب، اینچنین دستگیری تشبس‌های اهالی و صاحبکاران عاید به بنیاد و از نوسازی راه‌های محلی تلاش می‌ورزم. جهت تشکل انفراستراکچور معاصر ساحه سیاحی تلاش می‌ورزم. در سمت سیاست اجتماعی، رشد ساحه اجتماعی یکی از سمت‌های اساسی برنامه پیش از انتخاباتی حزب خلقی دموکراتی تاجیکستان به شمار می‌رود. همه تلاش و زحمتی حزب ما در نتیجه همکاری با حکومت مملکت برای بهتر گردانیدن حیات انسان نگرانیده شده است. یکی از سمت‌های اساسی حزب خلقی دموکراتی تاجیکستان تطبیق سیاست برابر حقوقی زنان با مردان و در مجموع عائله می باشد. حزب خلقی دموکراتی تاجیکستان در آینده نیز
تشبث و ابتکارات زنان را همه جانبه دستگیری نموده به بلند شدن مقام زنان در جامعه اهمیت بیشتر می‌دهد. خصوصاً در مسائل بهتر کردن وضع اجتماعی و فراهم آوردن جایهای نوی کاری برای زنان و مادران تدبیرهای علاوگی اندیشیده پیوسته سعی می‌نماید که آنها به سطح هرچی بهتر و شایسته زندگی موفق گردند. من نیز در برنامه پیش از انتخاباتی خود در سمت سیاست اجتماعی برای بلند برداشتن سطح نیکوحوالی مردم دائم تلاش می‌ورزم. برای تحکیم بخشیدن اصلاحات ساحه تندرستی و ثمراناکی خدمت‌رسانی‌های طبی به اهالی و بلند برداشتن مقام طبیبان فعالیت می‌نمایم. جهت فراهم آوردن شرایط مساعد و اشتراک فعالانه زنان و دختران در حیات سیاسی، اجتماعی، اقتصادی، فرهنگی جامعه کاربری میکنم. در سمت رشد معارف و علم، فرهنگ ملی و اطلاعات، ساحه علم و معارف نظام کلیدی پیشرفت و ترقیات دولت و ملت می باشد. همین است که حکومت جمهوری تاجیکستان به این ساحه توجه مخصوص ظاهر نموده با رشد علم و معارف افضلیت اولین درجه داده چاره ها می اندیشد. در مرحله نوی رشد مملکت ساحه علم و معارف به یکی از ساحه‌های مهم اقتصاد ملی تبدیل یافته در نظام اقتصادی و اجتماعی جامعه جایگاه خاصه دارد. تشکل نظام نوی رشد حیات فرهنگی جامعه یکی از بخش‌های مهم برنامه پیش از انتخاباتی حزب خلقی دموکراتی تاجیکستان به شمار می رود. رهبریت عالی حزب به رشد ساحه فرهنگ همچون تجسمگر سیمای معنوی خلق، متحد سازنده نیروهای ذهنی، بیانگر تاریخ گذشته و معاصر، آیین و عنعنه، دیگر مقدسات ملی، اینچنین تشکل دهنده اخلاق و آداب حمیده پیوسته توجه خاص ظاهر می نمایند. در همین زمینه من نیز جهت اندیشیدن تدبیرهای ضروری برای دستگیری اجتماعی و معنوی آموزگاران و بلند برداشتن مقام آنها در جامعه مساعدت می نمایم. برای دستگیری های همه جانبه تشبث های عالمان، بخصوص عالمان جوان در سمت نوآوری های علمی، اختراعکاری و اینوواسیا تلاش می ورزم. با مقصد بالا بردن سطح فرهنگ جامعه، بنیاد بیشتری باغ‌های استراحتی، میدانچه‌های ورزشی، استراحتگاه‌ها و گلگشت‌ها در مرکزهای جماعت‌های شهرک و دهاتی ناحیه‌های ورزاب و رودکی تلاش می‌ورزم. در سمت سیاست جوانان و ورزش، جوانان دوام دهنده کار و فعالیت نسل کلانسال، نیروی سازنده، اقتدار واقعی پیشرفت جامعه و دولت و قشر آینده ساز و پیشبرنده تاجیکستان صاحب استقلال به حساب می روند. تحت رهبری پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان از روزهای اولی به استقلالیت کامل رسیدن، سیاست دولتی جوانان همچون سمت افضلیتناک معین شده، قانون و قرار، برنامه و استراتژی، کانسپسیا و در مجموع قانونگذاری درباره جوانان و سیاست دولتی جوانان قبول و مرحله به مرحله عملی کرده شدند. هدف آنها به تعلیم همه طرفه فرا گرفتن جوانان، راهی وسیع شدن به فعالیت ثمره بخش متخصصان جوان، تأمین شرایط ارزنده زیست و استراحت و تحصیل برای نسل جوان و هرچی بیشتر به کار و فعالیت مقصدناک و هدفمندانه تیار نمودن جوانان امروزه می باشد. صفای حزب ما را اساساً جوانان و بانوان وطن دوست و وطن پرست به کار حزبی صادق و فعال و تشبثکار تشکیل می دهند. با در نظر داشت تحکیم سطح معرفت جوانان، تربیه کادرهای بلند اختصاص از حساب جوانان و دختران لیاقتمند دهات دوردست، تأمین مناطق کوهستان با متخصصان جوان و مهیا کردن شرایط زیست طبق کوتای پرزیدنتی در برابر دولت و حکومت، نقش حزب خلقی دموکراتی تاجیکستان نیست
назаррас мебошад. бо назардошти барномаи ҳизби халқии демократии тоҷикистон дар зеҳну шуури насли наврас ва ҷавонон тарбия намудани ҳисси баланди миллӣ, эҳсоси худшиносиву ватандӯстӣ, ахлоқи ҳамида, эҳтироми падару модар ва калонсолон, сабру таҳаммул, омӯзиши илму дониш ва касбу ҳунарҳои муосир, заҳматдӯстӣ ва риояи волояти қонун талош меварзам. ҷиҳати дастгирии ташаббусҳои созанда ва барномаҳои соҳибкории ҷавонон ва андешидани тадбирҳо барои оммавигардонии соҳаи варзиш фаъолият менамоям. дар самти бахши такмили қонунгузорӣ, таҳкими қонуният ва боло бурдани маърифати ҳуқуқии аҳолӣ, рушди устувори сиёсиву иқтисодӣ, иҷтимоиву фарҳангӣ ва дар маҷмӯъ ҳамаи соҳаҳои ҷомеа аз самаранокии сиёсати ҳуқуқӣ вобастагӣ дорад. бо қарори ҳукумати ҷумҳурии тоҷикистон аз 27 ноябри соли 2019 барномаи таълим ва тарбияи ҳуқуқии шаҳрвандони ҷумҳурии тоҷикистон барои солҳои 2020-2030 тасдиқ гардид. барномаи мазкур дар шароити кунунӣ хеле аҳамияти калон дошта барои баланд бардоштани маърифати ҳуқуқии шаҳрвандони кишвар равона шудааст. ҳамчунин аз 6 феврали соли 2018 консепсияи сиёсати ҳуқуқии ҷумҳурии тоҷикистон барои солҳои 2018-2028 тасдиқ карда шуд, ки ба масъалаи сиёсати ҳуқуқӣ баланд бардоштани сатҳи маърифат ва шуури ҳуқуқии аҳолӣ, таълим ва тарбияи ҳуқуқии шаҳрвандон равона шудааст. аз ин рӯ барои ба иттилои ҳуқуқӣ таъмин намудани ҳамаи мақомоти давлатӣ, аз ҷумла мақомоти худидоракунии шаҳрак ва деҳот талош меварзам. барои боз ҳам баланд бардоштани масъулияти падару модар дар таълиму тарбияи фарзандон ва масъулияти фарзандони болиғу қобили меҳнат барои нигоҳубин ва таъминати иҷтимоии падару модар корбарӣ мекунам. ҷиҳати тарғибу ташвиқи қонунгузорӣ, рушди донишҳои ҳуқуқӣ ва баланд бардоштани фарҳанги ҳуқуқии аҳолӣ кӯшиш менамоям. дар самти сиёсати хориҷӣ маҷмӯи мақсад ва воситаҳои фаъолияти давлат дар соҳаҳои муносибатҳои якҷояи он бо дигар давлатҳо, халқу миллатҳо ва созмонҳои байналхалқӣ мебошад. мақсади асосии сиёсати хориҷии ҳар як давлат дар он зоҳир мегардад, ки бехатарии онро таъмин созад, шароити мусоиди сиёсати хориҷиро барои инкишофи иқтисодӣ, иҷтимоӣ ва мадании мамлакат фароҳам оварад, ба ҳуқуқ ва озодиҳои инсон ва шаҳрванд кафолат дода онҳоро ҳифз намояд. чунончи асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон таъкид намуданд. асоси сиёсати хориҷии имрӯзаи кишварро сиёсати дарҳои боз, омодагӣ барои ҳамкорӣ бо ҳама субъектҳои муносибатҳои байналмилалӣ дар заминаи эҳтироми усулу меъёрҳои пазируфташудаи ҳуқуқи байналхалқӣ ташкил медиҳад. вобаста ба самти сиёсати хориҷӣ дар таҳкиму густариши минбаъдаи муносибатҳои дуҷониба ва бисёрҷониба ва ҳамкориҳои мутақобилан судманди ҷумҳурии тоҷикистон бо истифода аз робитаҳои байни парлумонии маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон фаъолият мебарам. ҷиҳати таҳкими ҳамкориҳои байни парлумонӣ дар арсаи байналмилалӣ дар масири ҳалли мушкилоти глобалӣ, аз ҷумла андешидани тадбирҳо вобаста ба масъалаҳои обу иқлим ширкат меварзам. ҳамдиёрони гиромиқадр, фаъолияти асосии имрӯза ва ояндаи ман монанди ҳар яки шумо саҳмгузорӣ дар таъмини инкишофу пешрафти ватани азизамон, аз ҷумла ноҳияҳои варзоб ва рӯдакӣ мебошад. боварии комил дорам, ки шаҳрвандони арҷманди кишвари мо дар ин маъракаи муҳими сиёсӣ, интихоботи навбатии вакилони маҷлиси намояндагони маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ва маҷлисҳои маҳаллии вакилони халқ фаъолона иштирок менамоянд ва баҳри пешрафти ватани маҳбубамон саҳм мегиранд.
با شرکت فعالانه بار دیگر ثابت می‌نمایند که دارای فرهنگی سیاسی بلند بوده نسبت به آینده خود، فرزندان و دولت و ملت بی‌طرف نیستند. با جانبداری حزب خلقی دموکراتی تاجیکستان آواز می‌دهند و وکیلان ارزنده را انتخاب می‌نمایند. سلامت و موفق باشید.